ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چېسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 31-كۈنى. 2019-يىلنىڭ ئەڭ ئاخىرقى كۈنى. بۈگۈن ھارپا كۈنى. ئەتىدىن باشلاپ، ئاللا خالىسا، يېڭى يىلغا كىرىمىز. خوش خەۋەر، ۋەتەنداشلىرىم. بەلكى ئاڭلاپ بولدۇڭلار. ئاڭلاپ بولساڭلارمۇ، مەن سىلەرگە خوش خەۋەر قىلىپ يەتكۈزۈشۈم كېرەك. يېقىندا، بەلكى ئالدىمىزدىكى كېلەر ھەپتە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىدۇ. تاشكەنتتە بەش دۆلەت، بەش دۆلەتكە قوشۇلغان بىر دۆلەت ئامېرىكا، ئالتە دۆلەت تاشكەنتتە يىغىن ئېچىپ، بۇ يىغىندا مەخسۇس ئۇيغۇرىستان مەسىلىسىنى، نۆۋەتتىكى ئۇيغۇر مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. تەبرىكلەيمەن قازاقىستانىم، سېنى ۋە قازاق خەلقىنى، قازاقىستاندا ياشاۋاتقان ھەر قايسى مىللەتلەرنى. تەبرىكلەيمەن قىرغىزىستان، سېنى ۋە قىرغىز خەلقىنى، قىرغىزىستاندا ياشاۋاتقان ھەر مىللەت خەلقىنى. تەبرىكلەيمەن تۈركمەنىستان، سېنى ۋە تۈركمەنىستاندا ياشاۋاتقان ھەر مىللەت خەلقىنى. تەبرىكلەيمىز سېنى، ئۆزبېكىستان، ئۆزبېكىستاندا ياشاۋاتقان ھەر مىللەت خەلقىنى. تەبرىكلەيمىز باشقۇرتىستان، تەبرىكلەيمىز ئازەربەيجان، تەبرىكلەيمىز سېنى تاجىكىستان. مۇبارەك بولسۇن! يېڭى يىلىڭلارغا مۇبارەك بولسۇن! يېڭى يىل كىرىپ كەلگەندە سىلەر تاشكەنتتە يىغىن ئېچىپ، بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن بىرلىكتە يىغىن ئېچىپ، بۇ يىغىندا ئۇيغۇر مەسىلىسىنى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى، ئۇيغۇرنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى مەسىلىسىنى مۇھاكىمە قىلىش، بەلكى ئاللا ئورۇنلاشتۇرغان ئىشتۇ. بەلكى ئاللا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۆڭلىگە سالغاندۇ. ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 21-يىلىدىكى، 21-ئەسىردىكى، كەچۈرۈڭلار، ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ ئوبيېكتىغا ئايلانغاندۇ. ياكى بۇ بىر مەسىلە بولۇپ، ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتى، بەلكى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەسىنىڭ ئوبيېكتى بولۇپ قالغاندۇ، يا ئوبيېكتى بولۇشى كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىرغىچە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن تارتىپ ھازىرغىچە، ھەتتا بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن تارتىپ ھازىرغىچە، بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ھارپىسى ۋە مەزگىلىدە شۇ ۋاقىتتىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ۋىلسون 14 ماددىلىق تەكلىپ، 14 ماددىلىق پەرمان دۆلەت مەجلىسىنىڭ تەستىقلىشى بىلەن ئوتتۇرىغا قويۇپ، پۈتۈن دۇنيادا مۇستەملىكىچىلىككە قارشى تۇرۇش، مۇستەملىكە مىللەتلەر ئۆزىنىڭ ئازادلىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت ۋە كۈرەش شۇ كۈندىن باشلانغان ئىدى. بۈگۈن كېلەيلۇق، بىز يېقىندىن بېرى سىلەرگە لېكسىيە سۆزلەپ كەلدۇق. پىرېزىدېنت رېيگان زامان، ۋاقىت دەملىرى. ئەندىكى نۆۋەتتە پىرېزىدېنت ترامپ، ترامپ زامان، ۋاقىت دەملىرى. بىز بۇنداق بۆلگەن ۋاقىتتا پىرېزىدېنت رېيگان ۋاقىت دەملىرىدە روسىيەدە كرېمل مۇستەملىكە ئىمپېرىيەسى يىمىرىلدى. ياۋروپا ئازاد بولدى، بىلىپ تۇرۇپسىلەر. ئەمدى بىزنىڭ تەقەززايىمىز، بىزنىڭ ئىلتىجايىمىز، بىزنىڭ ئارزۇيىمىز، بىزنىڭ كۈتكىنىمىز ھازىرقى غۇربەتتە، مۇشەققەتتە، ئازاب-ئوقۇبەتتە، جازا لاگېرىدا، يىغىۋېلىش لاگېرىدا يېتىپ قوپۇۋاتقان، كۈننى قانداق كەچ قىلدى، كەچنى قانداق تاڭغا ئۇلىدى. ئۇيغۇر خەلقى شۇ ئازاب ئىچىدە تۇرغاندا، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ۋەتەندىشىم، بەلكى تۆمۈر دۇمباق يېرىلدى، ئېشىپ قالغىنى تېرە دۇمباقتۇر. بەلكى تېرە دۇمباق يېرىلدى، ئېشىپ قالغىنى تۆمۈر دۇمباقتۇر. تەبرىكلەيمەن سىلەرنى، ئۇيغۇر خەلقى. ئۇيغۇر خەلقىگە دىنداش، ئۇيغۇر خەلقىگە ئېتنىكداش بارلىق مىللەتلەرنى ۋە شۇ قاتاردا ئىنسانىيەتكە ئۆزىنىڭ ئەخلاقى بىلەن رەھبەرلىك قىلىپ كېلىۋاتقان ياكى ئىنسانىيەتنى ئۆزىنىڭ دۆلەت ئەخلاقى بىلەن يېتەكلەپ كېلىۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقى، بايرىمىڭلارنى تەبرىكلەيمىز. ۋە يېڭى تاشقى سىياسىتىڭىزنى، بولۇپمۇ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېلەر ھەپتە باشلايدىغان ئامېرىكىنىڭ ئوتتۇرا ئاسىياغا يۈرۈش قىلغان زىيارىتى ۋە سەپىرىدە يېڭى بىر تاشقى سىياسەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى تەبرىكلەيمىز، ئامېرىكا خەلقى. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ما خەۋەرنى ۋەتەنداشلارغا ئەۋۋەل تاپشۇرايلى، ئاندىن ئاخىرىدا يەنە داۋاملىق سۆزلەيمىز. بۈگۈنكى خەۋەر، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېلەر ھەپتە ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە بارىدۇ. بېيجىڭ مۇنداق دېدى: ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ جۇڭگونى قوللايدىغانلىقىغا ئىشەنچىمىز بار. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىدىغانلىقى توغرىسىدا توختالغاندا مۇنداق دېدى: جۇڭگونىڭ شىنجاڭ سىياسىتىگە، يەنى ئۇيغۇرىستان سىياسىتىگە قارا سۈركەشكە ئۇرۇنىدىغان ھەر قانداق ئۇرۇنۇشلار چوقۇم مەغلۇپ بولىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېلەر ھەپتە ئوتتۇرا ئاسىياغا قازاقىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەرگە زىيارەتكە بارىدۇ ۋە ئۆزبېكىستاننىڭ پايتەختى تاشكەنت شەھىرىدە ئۆتكۈزۈلىدىغان ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ۋە ئامېرىكا دىپلوماتلىرى قاتنىشىدىغان ئالتە دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى ئېچىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قوش تەرەپلىك سۆھبەت، بەشكە بىر قوشۇلغان سۆھبەتكە قاتنىشىپ، يىغىندا شىنجاڭ مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. يەنە بىر تەكرارلىۋېتەي، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قوش تەرەپلىك سۆھبەت، بەشكە بىر قوشۇلغان سۆھبەتكە قاتنىشىپ، يىغىندا شىنجاڭ مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. يەنى ئۇيغۇرىستان مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ئامېرىكا تەرەپ شىنجاڭ ۋەزىيىتىدە ھەر قانداق روشەن بىر ياخشىلىنىش ئالامىتى كۆرۈلمىدى، دەپ ھېسابلىدى. ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى شىنجاڭ ۋەزىيىتىدە ھەر قانداق روشەن ياخشىلىنىش ئالامىتى كۆرۈلمىدى، دەپ ھېسابلىدى. جۇڭگو ئوتتۇرا ئاسىيانى ئىزچىل ئۆزىنىڭ ئىستراتېگىيەلىك شېرىكى دەپ قاراپ كەلدى. غەرب دۆلەتلىرى جۇڭگو شىنجاڭدا ئۇيغۇر مۇسۇلمانلارغا ۋە شياڭگاڭ، خوڭكوڭ نامايىشچىلىرىغا قوپاللىق بىلەن مۇئامىلە قىلغانلىقىنى تەنقىدلىگەندە، جۇڭگو بەزى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ۋە ئافرىقا دۆلەتلىرىنى تەشكىللەپ، جۇڭگونى قوللاپ ئىمزا قويدۇردى. جۇڭگو بىر يولى، بىر يول، كەچۈرۈڭلار، جۇڭگو بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى ئوتتۇرا ئاسىياغا چىقارغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيا رايونى جۇڭگو تايىنىدىغان ئوبيېكتقا ئايلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونى داۋاملىق تەنقىد قىلىدىغان دۆلەت ئىشلار كاتىپى ئىدى. دۆلەت ئىشلار كاتىپىنىڭ ئوتتۇرا ئاسىيا زىيارىتى توغرىسىدا جۇڭگونىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى. شىنجاڭنىڭ ھەقىقىي ئەھۋالى زادى قانداق؟ ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ئامېرىكىدىن ياخشىراق بىلىدۇ. ھەم بۇ بەش دۆلەت پىكىر بايان قىلىش ھوقۇقىغا ئىگە. گېپىڭىزدە تۇرۇڭ، گېڭ شۇاڭ جۇما. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ئۇيغۇر توغرىسىدا گەپ قىلىش ھوقۇقىغا ئىگە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 1 مىليوندىن 2 مىليونغىچە ئۇيغۇر مۇسۇلماننىڭ نەزەربەند قىلىنغانلىقى تىلغا ئېلىشتى. جۇڭگو ھۆكۈمىتى بۇ كىشىلەرنىڭ ھەر قانداق خورلاشقا ئۇچرىمىغانلىقىنى، ئۇچرىغانلىقىنى، كەچۈرۈڭلار، ئىنكار قىلدى. ھەر قانداق خورلاشقا ئۇچرىغانلىقىنى جۇڭگو تەرەپ ئىنكار قىلدى. باياناتچى گېڭ شۇاڭ مۇنداق دېدى: بۇ يىل 9-ئايدا ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت ئامېرىكا قوشۇلغان ئالتە دۆلەت يىغىنىدا ئامېرىكا تەرەپ جۇڭگوغا پاسكىنا سۇ چېچىشقا ئۇرۇندى. غەلىبە قىلالمىدى. ئەگەر بۇ قېتىم ئامېرىكا يەنە شۇ ئويۇننى ئوينايدىغان بولسا، نەتىجە يەنىلا ئوخشاش بولىدۇ. تەمتىرىمەڭ جۇڭگولۇق ئەپەندى، ھالسىرىماڭ جۇڭگولۇق ئەپەندى، ھال ئېيتىدىغان ئورۇنغا چۈشۈپ قالماڭ، قاقشايدىغان ئورۇنغا چۈشۈپ قالماڭ. بۇ قاراڭ جۇڭگو ھۆكۈمىتى تارىخنىڭ مۇقەررەر ئېقىمى، شۇنداقلا تارىخنىڭ قانۇنىيەتلىرى تەرىپىدىن بەلگىلەنگەن ئالاھىدە بىر ھەرىكەت، ئالاھىدە بىر سىياسەت، بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىدۇر. گېڭ شۇاڭ ئەپەندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك